سلام علیکم تبتم فادخلوها خالدین. حالتون چطوره؟ الحمد لله الذي اذهب عنا الحزن. اسمتون چیه؟ إنا أعطيناك الكوثر. چند سالتونه؟ إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. شما چند سالگی حافظ شدی؟ قال تزرعون 7 سنين دابا. 7 سالگی حافظ شدی؟ بله. خب چقدر طول کشیده تا حافظ شدی؟ ثم يأتي من بعد ذلك عام. الله 1 ساله؟ ماشاءالله. صبر کن من بپرسم روزی چند ساعت وقت میذاشتی واسه حفظ؟ ما يكون من نجوى 3 إلا هو رابعهم. 3 الی 4 ساعت. کی تشویقت کرد تو این رب اغفر لي ولوالدي. اصلا